اڄ پڻ اکڙين سڄڻ پنهنجا ساريا. ڳلن تان ڳوڙهن جون اڄ بوندون بس نه ڪن. سندي سڪ پرين اڄ لوڪ ڏٺي نه لهي. سائين منهنجا اوٻاوڙو شهر کان ياد ڪيو پياري پرين دلربا دوست. دل جي ڌڻي ناچيز عابد عالماڻي ۽ سندس هڪ درد ڪٿا آهي توهان دوستن سان ونڊ ڪندس ته اي ڊسمبر تون نه ايندو ڪر تنهنجي شامن جا وڇڙيل گلاب وري ناهن ملندا اڏاڻا پکي ۽ لڏي لام وئي پرين تون نه آئين رسي شام وئي. سج جڏهن شام جو پاڇو کڻي اچي سمنڊ جي آخري سلامي ڀريندو آهي، تڏهن سمنڊ بلڪل ڳاڙهو ٿي پوندو آهي. تڏهن منهنجا خواب ڪنهن راهه تي وڇڙي ويل پکيء جيان ڪنهن ڏور آڪاش تي اڏرندڙ نظر ايندا آهن. تڏهن مان ڪنهن پينو فقير جيان پنهنجو ڪشڪول کڻي پنهنجي دردن جي خيرات وٺڻ نڪرندو آهيان ته منهنجي چپن تي ڀٽائي جون هي سٽون ڪنهن گذريل وقت جيان وري ياد اچيو وڃن ته لڙيو سج لڪن ۾ راسيون رتائين مون کي ماريائين اڌيون اونداهون ڪري ۽ مان اڪيلو تنهنجي يادن جو ڪشڪول کڻي دردن جي صليب تي نڪري پوندو آهيان، پر مون کي خبر ناهي ته مان آخر وٺڻ ڇا ٿو چاهيان. وسيو ٿيون وسن اکيون اوهيرا ڪريو، ڪهڙي مجال مينهن کي جو ائين ٿي اچن، جيڪر محب ملن ته به رهنديون ڪين روئڻ کان. لڳي رهي آ ٿڌڙي هير او.